مندو، نانے دی امت وطن تے نہیں رہݨ ݙیندی۔ غیرت مند عزادار، تیݙے امام نے دربار دی تیاری کیتی ہے۔ شریف عزادار کلھا ونڄݨ دا ارادہ کیتس۔ صاحب ذکر المصائب نے لکھے جو علی دی عالیہ دھی نے بھرا دا دامن نپے۔ غریب دربار والے پاسے ویندے، میݙی آقا زادی دامن چھکیندی ہے۔ فرمیندی ہن، حسین کلھا نہ ونڄݨ ݙیساں۔ مدینے دے لوکاں توں میݙا اعتبار اٹھی ڳئے۔ ایہے لوک نہ ہن جنہاں ساݙے نانے دا جنازہ کلھا چھوڑا ہئی۔ یا سیدہ، ہائے کرݨا تیݙے وس اچ، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ فرمیندن، ایہے لوک نہ ہن جنہاں ساݙے نانے دا جنازہ کلھا چھوڑے۔ سردار جی ودھ رو کے فرمیندی ہے، میݙی آقا زادی، ایہے لوک نہ ہن جیڑھے نانے دے ٹرݨ دے بعد ساݙی ماں زہرا کوں پرسہ ݙیوݨ واسطے دروازے تے بھا گھن کے آئے ہن۔ اللہ کرے شیعہ دا ہتھ سینے تے آوے جیڑھا ماتمی تے عزادار ٻیٹھا ہے۔ میݙی آقا زادی رو کے فرمیندی ہے، حسین کلھا نہ ونڄݨ ݙیساں۔ اے اوہے لوک نہیں جنہاں حسن بھرا دے جنازے تے 72 تیر چلائے۔ جݙاں گھر اچ میت ٹورا ہا، کفن دا رنگ سفید ہا، جݙاں واپس ولے گلابی کفن ہا۔ شاباش، شاباش۔ علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ خان جی وی تائیں بھیݨ بھرا دا دامن نپی کھڑی ہے، ایہو منظر کہیں ݙٹھے؟ علی دیاں دھیاں تے نوہاں۔ آواز آندی ہے، قاسم دی ماں قاسم نوں ٻاہر ٻلائے، اکبر دی ماں اکبر کوں ٻلائے۔ غیرت مند عزادار، آل محمد دی حویلی چ ایہا صدا بلند ہوئی ہے، قاسم، علی اکبر، عباس، عون محمد، جعفر، مسلم، دروازے تے آؤ، قیامت دا منظر ہے، بھرا ویندے، بھیݨ ونڄݨ نہیں ݙیندی۔ یا سیدہ، یا سیدہ، میں تاں ڈھیر ساریاں ݙکھ دیاں سطراں چھوڑ ݙتیاں۔ 38 جواناں دے بھائی جان پہرے دے وچ جݙاں اکبر دا بابا ولید دے دربار والے پاسے ٹرݨ لڳے نا، پہلا قدم ہی حویلی چوں ٻاہر آئے، ملکہ شام سیݨ دی آواز آندی، ویر ہک منٹ ٹھہر جا۔ جݙاں غریب رکے نا، میݙی آقا زادی دی آواز آندی، میں سمجھیا ہا اساں وسدے پئے ہیں، ساݙے اجڑݨ دی رت دور ہے۔ یا سیدہ، ہائے کرݨا تیݙے وس اچ ہے، اللہ نے حد بݨائی حسین دے ماتم دی خاطر ہے۔ میݙی آقا زادی رو کے آہدی ہے، بھرا کوں روکس، روکݨ دے بعد رو کے آہدی ہے، میں سمجھیا ہا اساں وسدے پئے ہیں، ساݙے اجڑݨ دی رت دور ہے۔ آ غربت ڳئی ہے، چن وی رݨ کر خوش تھی کے منظور ہے۔ کریں صاف انکار، رکھیں خاص خیال، متاں لوک کرن تیکوں بیعت کیتے مجبور ہے۔ کریں صاف انکار، توں بابے وانگوں، میکوں شام دا پندھ منظور ہے۔ یا سیدہ، یا سیدہ، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بھائی جان دربار اچ آئے، جݙاں دربار دے دروازے تے آئے نا، حسین نے غیرت مند عزادار عباس دے سینے تے ہتھ رکھے، فرمیندن، عباس تیں دروازے تے کھڑنے۔ اللہ گواہ ہے ماتمیو، عباس ݙیکھ کے فرمیندن، میں جو تیݙی ضمانت گھن کے آیاں، میں علی دی دھی نوں کیڑھا جواب ݙیساں؟ غریب آہدے، میں دربار اچ ویندا پیاں، اگر ماحول خراب ہویا میں نعرہ تکبیر دی صدا بلند کریساں۔ تے وت در خیبر توں کوئی وݙا دروازہ تاں نہیں، توں فوراً آ جاویں۔ سردار جی، ممبر دی قسم ہے، غریب اندر ڳئے، بنی ہاشم دے 38 جوان دروازے تے کھڑن۔ قرآن دی قسم ہے، بکھے شیر دی مانند۔ عباس دا کوئی اتنا جلال ہا، اتنا جلال ہا، کہیں ویلے دروازے نال کن لیندن، کہیں ویلے ہٹدن۔ تے ہکا ڳالھ آہدن، شالا جیویں گھن آیاں، اونویں واپس لے ونڄاں۔ آیا میݙا اللہ، کتنا معرفت والا مجمع ہے، کتنا معرفت والا مجمع ہے۔ میں نوکر ہاں میݙا چن، شالا تہاݙے ہتھ قبر حسین نال مس ہوون۔ ماتمیو اندر ڳئن، میرے آقا نوں کرسی ݙتی نے، شبیر کرسی تے ٻیٹھن، انہاں او نامہ و خط یزید پیش کیتے، جیندے وچ لکھیا ہویا ہے، حسین یا تاں بیعت کر، بیعت نہ کرے تاں حسین دا سر قلم کرو، سر قلم نوے کریندے تاں وت مدینے نہ رہݨ ݙیو۔ آیا میݙا اللہ، آیا میݙا اللہ۔ اوکھی سطر ہے معرفت والے عزادار واسطے، ماتمی تے عزادار۔ غریب کربلا نے پوری تاریخ نوں ہک جملے چ بند کیتے۔ غریب کربلا فرمیندن، لا یبایع مثلی مثلہ۔ غریب فرمیندن، مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا۔ آیا میرا اللہ، آیا میرا اللہ۔ مجھ جیسا، اس جیسے کی بیعت نہیں کر سکتا۔ مروان نے اشارہ کیتا جو حسین دا سر قلم کرو۔ ماتمیو، جݙاں سر قلم کرݨ دا اشارہ تھیا نا، غریب نے نعرۂ تکبیر دی صدا بلند کیتی ہے۔ اللہ گواہ ہے ماتمیو، بس تکبیر دی رے مکی ہے یا عباس اندر آئے۔ پہلا سوال کر کے آہدے، مولا ݙسا، میری زندگی چ تیرے قتل دا ناں چایا کہیں؟ ہائے میرا اللہ، ہائے میرا اللہ۔ میں نوکر ہاں، شالا اے ہتھ قبر حسین نال مس ہووے۔ میݙی زندگی چ تیݙے قتل دا ناں کہیں چائے؟ ماتمیو، عباس دا جلال ݙٹھے۔ جملہ سردار کرم خان میݙا نہیں، میرے استاد معظم قبلہ آغا جی سرکار دے چاچا مرحوم ہن آغا حسین، غلام حیدر کلو صاحب دے ہم عصر ہن۔ اے انہاں دا جملہ ہے۔ او فرمیندے رہندے ہن، جݙاں نبیاں دے سلطان نوں جلال آوے ہا نا، تے نبی دے سامݨے علی دا ناں چاوو ہا، نبی دا جلال ٹھر ویندا ہا۔ یا سیدا، تے جݙاں علی کوں جلال آوے ہا، علی دے سامݨے غیرت مند عزادار حسین دا ناں چاوو ہا، علی دا جلال تھم ویندا ہا۔ تے جݙاں حسین کوں جلال آوے ہا نا، حسین دے سامݨے عباس دا ناں چاوو ہا نا، حسین دا جلال تھم ویندا ہا۔ اللہ کرے شیعہ ماتمی عزادار دی اڳلی سطر تے ہائے نکلے۔ بابا جی منبر دی قسم ہے، فرمیندے رہندے ہن، جݙاں عباس کوں جلال آوے ہا نا، عباس دے سامݨے حسین دی معصومہ دھی دا ناں چاوو ہا، عباس دا جلال تھم ویندا ہا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ شالا تیݙے رووݨ دی آواز جنت البقیع تک جاوے۔ جݙاں حسین نے خان جی ݙٹھے نا جو عباس دا جلال، تھوڑی جی کو ݙیویں، عباس دا جلال ٻہوں ڈھیر ہے۔ رنیں اکبر دا بابا اچا رو کے آہدے، ہائے غریبی۔ اللہ گواہ ہے ماتمیا، غریب آہدے، اکبر خانہ برگرد۔ آواز آندے، اکبر گھر ٹر جا۔ 3 سال دی معصومہ بھیݨ دربار لے آ۔ یا سیدا، یا سیدا، میں نوکر علی دیاں دھیاں تیرا پرسہ قبول کرن۔ آواز آندے، اکبر سامݨے چاچے غازی دا جلال ݙیکھ۔ اے مدینہ امن دی جا اے، اڄ تیݙے چاچے دا جلال ݙسیندے جو مدینے دی زمین خون نال رنگین ہوسے۔ یا سیدا، میں نوکر ہاں ماتمیا، جتنے ماتمی تے عزادار ٻیٹھے ہو، تیری منت کرینداں، ہک دفعہ جیڑھے حلقے دے ماتمیا، سر تے لے ماتم کرائے۔ اللہ گواہ ہے ماتمیا، جݙاں حسین دی دھی دا نام آئے، عباس نے عمامہ لہایا، شبیر دے قدماں تے رکھا، تلوار نوں نیام اچ پایا۔ آواز آندے، مولا میں راضی ہاں، او دھی نوں نہ بلا۔ شاباش، ہتھ اٹھا جیویں علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ آواز آندے، جیویں آکھسیں میں اوویں منیساں۔ ماتمیو، ہک دفعہ ماتم ضرور کرائے۔ آہدے عباس اڄ آپ ہی موجود ہا۔ 38 جوانان بنی ہاشم بھی موجود ہیں۔ او حسین دی معصومہ دھی دا ناں چاوݨا برداشت نہیں کردے۔ ونڄ، آہدے بھیݨ کوں سݨا، جے اسیر ہے مینوں کراں۔ اللہ گواہ ہے، ماتمیو، روندیاں ہوئیاں اکھاں دے نال سردار جی 38 جواناں دے پہرے اچ غریب کربلا واپس آیا۔ علی دی اہلیہ دھی دروازے تے کھڑی ہئی، بھرا دا استقبال کرݨ دی خاطر۔ اچا رو کے آہدی، حسین ذرا بھیݨ نال الا۔ میں نوکر ہاں۔ اللہ گواہ ہے ماتمیو، جݙاں پریشان چہرہ ݙٹھا ہے، میݙی آقا زادی دی آواز آندی ہے، حسین، او پریشان کیوں ہے؟ آواز آندے، نانے دی امت وطن تے نہیں رہݨ ݙیندی۔ شاباش، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ شالا اے ہتھ قبر حسین نال مسح ہوون۔ ماتمیو، میݙی آقا زادی نے آکھیا، حسین،